جیڑھا دد کے وی امیر ہئی۔ متاں توں تھک پیا ہوویں تے توں تھکاوٹ دی وجہ توں مجلس وچ نہ آ سڳیں۔ متاں شام آلی اکھ اچ آیا تاں وسدے گھروں ہیں تے وسدے گھر ٹر ونڄݨے۔ جتنی حبس تے گرمی ہئی، 1600 میل تھکا ہویا تاں کوئی نہ ہووے نا۔ اے ماواں بھیݨاں سائݨی دے حصے دی مجلس ہے۔ حسرت ہے میرے بھرا دی، مالک اس نوں ڈھیر زندگی عطا فرماوے۔ مہندی بݨائی اس۔ اے جوان بھرا جیڑھے ٻیٹھے، میں ذاکر کدی نہیں سݙایا، مگر میرے اس منبر تے سادات دی جتیاں چاوݨ دے بعد اے دعویٰ ہے۔ بندے دی جیڑھی دعا رکی ہوئی ہے نا تے قبول نہیں ہوندی۔ میں حسن دے امیر دی مہندی پڑھداں، او جھولی پھیلا ٻہے۔ اگر اڳلے سال تئیں او قبول نہ ہووے تاں میرے گریبان حاضر ہے۔ کوئی لنگراویں آلے میرے کول پچھیا، ایݙا وݙا دعویٰ کیوں کیتا ہے؟ دعویٰ تاں کیتا ہے جو اس نوں ماں 13 سال رنڈیپے اچ پالے ہے۔ ایندی ماں دی کوئی حسرت پوری نہیں ہوئی۔ جوانی رڄ ماݨے، ماں پیو دے نصیب ہووو، ہائے قبول ہووے، زندگی دراز ہووے، ماتم ثواب ہے بھائی۔ سوچیندا کھڑاں کتھوں شروع کراں، چاہنداں بھئی تھوڑا ہی پڑھاں۔ جتنے سڳن بݨائے نے، میں او تینوں سڳن کر کے وکھاواں۔ پہلی منت تے نہ ماواں بھیݨاں دے حصے دی ہے۔ ہتھ ٻدھی کھڑاں، مظلوم دے سانگے تہاݙا مہمان ہاں۔ شام ہو ڳئی ہے، کہیں دا بھرا ہاں، کہیں دا پتر ہاں۔ ہتھ تاں ٻدھن جو مجلس ہے امیر دے امیر دی۔ ہر جوان دی شہادت پڑھی ہے، یقیناً اوندی ماں ہی آئی ہوئی ہئی۔ جیندی مہندی میں پڑھنی ہے نا، اوندی ماں ہی آئی ہوئی ہے۔ اس ماں دی مجبوری ہے، تہاݙے چ موجود ہے، اس ماں کولوں پاݨی کوئی نہیں۔ اس اپݨے یتیم دی مہندی بݨاوݨی ہے۔ کرلا یار، تیرا کرلاوݨ علی دیاں دھیاں نوں چنڳا لڳدا ہے بابا۔ او بندہ لڳدا کجھ نہیں علی دیاں دھیاں دا، جیڑھا ٻہہ ڳیا ہے تے جیندی ہائے نہیں پئی آندی۔ زندگی دراز ہووے بابا، بھلا ہووے بابا، بھلا ہووے بابا، ہائے قبول ہوونے بھائی۔ او میں صدقے تھیواں۔ اس ماں دی مجبوری ہے، اس پتر دی مہندی بݨاوݨی ہے۔ اس ماں کول پاݨی کوئی نہیں۔ او تہاݙے درمیان موجود ہے۔ اوندی حسرت ہے بھئی اتنے کُ پاݨی ݙیوے ہے، میں اپݨے یتیم دی مہندی بݨا گھناں۔ او میں صدقے تھیواں۔ 10ویں دی رات نوں نا پیر ظفر شاہ، ایندے بعد مظلوم کربلا دی شبیہ برآمد ہووݨی ہے ذوالجناح۔ جوان دی مجلس ہے، گرمی بے شک زیادہ ہے، مگر میں تیرے کولوں ہائے پنݨا چاہنداں۔ سارا دن میں تہاݙے درمیان موجود رہیا، میں ترے مجلسیں پڑھنیاں ہن تے میں نہیں ڳیا، کیونکہ میں آپ اتھے بانی ہاں۔ میں اے ہتھ ٻدھی کھڑاں۔ میں نہیں آہدا توں اٹھی کے روویں، میں نہیں آہدا گھر تئیں روویں، مگر میں اے تیری منت پیا کرداں، ہک واری ہائے انجے کریں جیویں جنازیاں تے بندے ہائے کریندے۔ کیونکہ حسرت ہے قاسم دی ماں دی۔ میں آکھیا 10ویں دی رات چار حصیاں چ مظلوم کربلا ونڈیے۔ استاد عابد، ہک حصہ عبادت خدا اچ، مہندی تیار ہے نا؟ ہک حصہ بھیݨ تے بھرا نے وکھریاں راز و نیاز دیاں ڳلاں کیتیاں۔ ہک حصہ اصحاب اچ گزاریس، ہک حصہ اپݨی اہل بیت اچ گزاریس۔ میں پہلی واری پیا آہداں، انہوں میں شیعہ نہیں مندا، جنوں علی دیاں دھیاں دے اجڑݨ دا ارمان ہی ہووے، او آئی ٻہہ تے اوندی ہائے نہ آوے۔ لنگراویں آلیا، جیڑھا اہل بیت اچ حصہ ونڈیا نا شبیر، او مولا شبیر ادھ رات لے ٹرن جو میں ویکھاں میرے پردے دار کتنے حوصلے آلے ہن۔ مشتاق، توں او جا چم آیا ہیں، تینوں منظر نظر آسی، میں بتول دیاں دھیاں توں مصائب پنے ہیں۔ شبیر مولا دا قدم اٹھے تے پہلے خیمے دے دروازے تے رک ڳئے۔ ہک ماء ہے جیں جوان پتر دا سر جھولی چ پائے ہوئے، انہیں چہرے توں نقاب ہٹائی بیٹھی ہے تے لاندی مس تے بوسہ ݙے کے آہدی، اکبرا، لتھی تاں سوہݨی ہائی آ۔ اکبر پر ارمان ہے، داڑھی وی تیری لہہ پئی ہے تے بابے غریب تے ہی لٹ پئے ڳئی ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، ہائے قبول ہووے۔ سب توں پہلے تیری لاش خیمے آوے۔ شبیر مولا آسمان دو ݙٹھا، اللہ دا حمد کیتا۔ وت اڳلے دروازے تے ݙو پتر ہک ماء دی جھولی چ۔ بی بی آہدی بیٹھی ہے، تساں ہو اکبر دا صدقہ۔ اڄاں اکبر ماء کول ہووے، تہاݙیاں لاشاں پہلے خیمے آون۔ تریجھے خیمے تے خان فیاض خان، بادشاہ حسین دا قدم اٹھے۔ شبیر مولا نے ہک ماء ݙٹھی ہے، جیڑھی ماء پتر دا سر جھولی چ پائی بیٹھی ہے تے بوسہ ݙے کے آہدی بیٹھی ہے، قاسم آ، پالیا تاں اوکھا ہئی۔ میری حسرت آئی، جیویں تیری داڑھی لتھی ہے نا، اڄ پیکا وطن ہووے ہا، میں تینوں سہرے پاواں ہا۔ پر مجبوری ہے، اے کربلا ہے، وطن نہیں پردیس ہے، تے تیرے چاچے تے ہی لٹ پئے ڳئی ہے۔ اڄاں اکبر ماء کول ہووے تے تیری لاش پہلے خیمے آوے۔ تیری تھوڑی ہائے نکلی ہے۔ شبیر اکبر چا کے ہی، مختار بھرا ایݙا اوکھا نہیں رنا۔ مینوں ذکر دی قسم ہے، شبیر لاشاں چا کے ہی ایݙا اوکھا نہیں رنا، جتنا شبیر نوں بھرڄائی دی ڳل روایا ہے۔ انہاں قدماں تے ٹردا ہویا اتھے آیا ہے جتھے ونڈے دی بھیݨ بیٹھی ہے۔ میں کہ مجلس وی بھیݨاں ماواں دے حصے دی ہے۔ بھیݨ بھرا نوں آندا ݙٹھا ہے تے تلیاں ٹیک کے اٹھی ہے۔ اے ڳل ہے، جے سمجھو تاں زندگی دا رووݨ ہے، نہ سمجھو تاں وت ڳل ہی کوئی نہیں۔ اے تر تر بھرا در ویکھ کے آہدی ہے، مدینہ تاں چھوڑیا ہئی جو توں نہ روویں۔ میں پچھ سڳدی ہاں، عباس ہی جیندے تے عباس دے جیندے ہاں اوکھا ودا روندا ہے۔ زندگی دراز ہووے بابا، ہائے قبول ہووے، اکھلیاں ٻائیں کر کے رووݨ والے عزادار۔ او ماء شبیر دی راضی ہووے۔ امام دی ڈھا نکل ڳئے، نوکر ہاں بابا۔ بی بی آہدی ہے، مدینہ تاں چھوڑیا ہئی جو توں نہ روویں۔ روندا کیوں ہیں؟ سید آہدا، بھیݨ، ہک حسرت رہ ڳئی ہے۔ ہائے اماں دا ڄایا، کیڑھی حسرت ہے؟ سید آہدا، بھیݨ، توڑے میں اجڑ ڳئی ہاں، مگر میری حسرت ہے میں قاسم نوں سہرا پاواں۔ تیری ہائے نہیں نکلی، مینوں بڑا ہی ارمان لڳا ہے۔ بی سید آہدا ہے، میں قاسم نوں بنرا بݨاواں۔ بھیݨ میری حسرت ہے، میں مہندی لاواں، بھاویں لازے دی کیوں نہ ہووے۔ او میں صدقے تھیواں۔ بی بی آہدی ہے، شبیر، جڑدی تاں میں ہی ودی آیم، پر تیرے دکھاں اجازت نہیں ݙتی۔ اگر تیرا دل بݨ ڳیا نا تاں توں قاسم نوں سہرا پا۔ میں جو تیرے ادھ دی بھائیوال ہاں۔ اے سطر ہے جے تینوں سمجھ آ ڳئی، راتی بستر تے ہائے نکلسی۔ علی دی دھی شبیر دے پاسے ویکھ کے آہدی ہے، گھبرا نہیں، میں کربلا تیری بھیݨ بݨ کے نہیں، حسن بھرا بݨ کے آئی ہاں۔ میں تیرے نال وعدہ پئی کریندی ہاں، گھبرا نہیں، میں حسن بݨ کے قاسم دے سہرے بݨیندی ہاں۔ بھلو وی، اس عزادار نوں میرا سلام ہے یار، جنوں میری سمجھ آئی ہے، اوندی ہائے نکل ڳئی ہے، جوانی ہے رڄ ماݨو۔ میں حسن بھرا بݨ کے تیری میری زبان اچ، بی بی آکھے، میں پتریتا بݨدی ہاں، میں قاسم دے سہرے سجیندی ہاں۔ شبیر مولا ٹرݨ لڳے۔ بی بی آہدی ہے، شبیر، جݙاں وطن چھوڑیا ہئی نا، میں سہرا ای چایا ہئی، میں ڳانا ای چایا ہا۔ شبیر، شادی دی ہک رسم ہوندی ہے جینوں لوگ مہندی آہدن۔ شبیر، میں مہندی چا آئی ہاں، مگر بھیݨ دی مجبوری ہے، یا مہندی لبھ پوسی ہا، لووݨ واسطے پاݨی کوئی نہیں۔ سید آہدا، بھیݨ، اے انتظام آپ کرݨا پوسی ہا، ہووے عزادار اوہدی ہائے نہ آوے، میرا ہاں ݙکھسی لنگراویں آلیا۔ علی دی دھی خالی جام چایا تے علیحدہ ونڄ ٻیٹھی ہے۔ اکھیاں دی منت کر کے آہدی ہے، اتنا وس پوو، اتنا پاݨی جمع ہو جاوے جو میں امیر دی مہندی بݨا گھناں۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ رُنا کر یار شبیر نوں۔ زندگی اوہا چنڳی ہے جیڑھی حسین نوں روندیاں گزر جاوے۔ او میں صدقے تھیواں بھئی۔ شبیر مولا دا قدم خیمے چوں ٻاہر آیا۔ بی بی فرمایا، اماں جی میرے قریب آ۔ ماں قریب آئی۔ اماں لڳی ونڄ نا، اے جیڑھے اڄڑیاں دے خیمے ہن، انہاں چ اعلان کر ݙے کہ اپݨا اپݨا خیمہ چھوڑو، علی دی عالیہ دھی دے خیمے چ آؤ۔ اماں صرف اے نہیں ݙسݨا جو خیمے چ آؤ، بلکہ اے اطلاع ݙیو، جلدی آؤ جو یتیم نوں مہندی پئی لڳدی ہے۔ بھلا ہووی، بھلا ہووی، چٹی داڑھی آلا عزادار ہے، تیݙی اوکھی ہائے ٻیٹھا کردے۔ یتیم نوں مہندی لڳݨی ہے۔ او میں صدقے تھیواں۔ ذاکر عزادار ہے، آہدا ہک رات دے بنرے نوں مہندی پئی لڳدی۔ اپݨے اپݨے دل دا درد ہوندا نا، او جݙاں ہائے بݨ کے زبان تے آندا ہے، بے وس بندے دی ہائے نکلدی ہے۔ عزت آلیوں، بی بی پاک ٹری، اطلاع ݙتا، آل اطہار دے پردہ دار، اپݨا اپݨا خیمہ چھوڑو، عالیہ دے خیمے چ آؤ، جو یتیم نوں مہندی پئی لڳدی۔ میرے آلے پاسے ویکھو، شبیہ مہندی دی میں سݙیساں تے وت لے آسن۔ ہک میں سطر سمجھاؤں ہاں، بھائی فیاض خان، دستور زمانہ ہے، شادیاں ہر گھر اچ ہوئین۔ اے جیڑھے کڑیل جوان ٻیٹھن نا، اے سوگ توں بعد میری دعا ہے، تہانوں بھیݨاں سہرے پاون، تہاݙیاں ماواں تہانوں مہندیاں لاون۔ غریب توں غریب گھر شادی ہووے نا، اوہدیاں کم از کم ملنگ مہندیاں ترے بݨدیاں۔ ہک مہندی اوہنوں اپݨے لیندن، ہک مہندی اس نوں بھیݨاں لیندیاں۔ جیݙا ہی غریب ہووے، ہک مہندی اس نوں دوست لیندن۔ او کیوں آیا ٻیٹھا ہے جیندی ادھ رات تلے ہائے نہیں پئی ہوندی؟ جس دی مہندی میں پیا پڑھدا نا، مینوں ذکر دی قسم ہے، یاد رکھیا ہے، تہاݙے سارے گھر مہندیاں لڳن نا تے بندے ویلاں ڳݨیندن۔ جیڑھا کوئی جتنا پھردا ہوندا ہے، سب توں پہلے بزرگاں نوں آہدن، آؤ تساں خاندان دے وݙے ہو نا، او ویل ڳݨیندن۔ بھائی فیاض، مینوں عباس دے علم دی قسم ہے، ہر بندہ اپݨی طاقت دے مطابق ویل ڳݨیندا ہے۔ میں ماتمی عزادار دی ہائے سݨنا چاہنداں، جیندی مہندی میں پیا پڑھداں۔ دائی پاک دے اعلان توں بعد آل اطہار دے پردہ دار ہی ویلاں چائیاں ہن۔ مگر لنگراویں آلیا، تیریاں میریاں ویلاں ہور ہن، جیڑھیاں بیبیاں چائیاں ہن او ویلاں ہور ہن۔ فیاض، مینوں ذکر دی قسم ہے، جے سمجھ آوی تاں گھر تائیں روسیں، کئیں پینگھے چوں چایا ہے، کئیں انگل نال لایا ہے۔ آہدیاں ہن، اللہ ساݙا لیلا یتیم بچ پووے۔ ویݨ کر کے یار، ویݨ کر کے یار۔ جوانیاں ماݨے، ماں پیو دے نصیب ہووو بھئی۔ او میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ فرق بڑا ہئی۔ تہاݙیاں ساݙیاں ویلاں ہور ہن، جیڑھیاں بیبیاں چائین، کئیں جھولے چوں چایا ہے، کئیں انگل نال لایا ہے۔ آہدیاں ہن، ساݙا بچ پووے، ساݙا اللہ لیلا یتیم بچ پووے۔ او لنگراویں آلیاؤ، اے ہے مہندی شہزادے دی۔ ذرا مہندی لے آؤ بادشاہ۔ اے تھوڑا جیہا راہ ݙیو، اے راہ ݙیو، امیر دے امیر پتر دی مہندی ہے۔ یار تیری مرضی ہے، تیری جو ہے نہ آوے، منت تاں میں نہیں کرنی نا۔ اے پہلی مہندی ہے جیڑھے چاوݨ آلیاں دے لباس کالے ہن۔ تیری اپݨی مرضی ہے، مہندیاں تے خوشی ہوندی ہے، اللہ ڄاݨے اے بیبیاں روندیاں کیوں پئین۔ کر سڳدا ہیں، کر سڳدا ہیں کوشش، تیاری کر آ، تیں گھر تائیں رووݨا ہے۔ ٻہہ جاؤ، ٻہہ جاؤ، اتھے ہی ٻہہ جاؤ۔ او میں صدقے تھیواں۔ پیر ظفر شاہ، سید جو ہوئے نا، جتھ بھا ٻلدی ہے، جا اوہا جلدی ہے۔ او میں صدقے تھیواں۔ اے ہے امیر دی مہندی۔ اے ہے مہندی۔ شبیر مولا نے نا، او میں صدقے تھیواں۔ شبیر مولا دے حکم نال عالیہ سئیݨ نے خیمے اچ کرسیاں لوائین۔ درمیان اچ لڳی ہے سنہری کرسی۔ کے ادب پڑھاں تاں تیری ہائے ہووے یار۔ سنہری کرسی تے او بنرا آ ٻیٹھے، جیندی عمراں 13 سال ہئی تے ماء رنڈیپ اچ پلیندی رہ ڳئی ہے۔ او میں صدقے تھیواں۔ بنرا آ ٻیٹھے سنہری کرسی تے، نال آلی کرسی تے شبیر مولا ٻہہ ڳئے۔ استاد عابد، اپݨی دعا دا اثر ویکھیں، میں تینوں مہندی لڳدی وکھاواں۔ جے اگر تیرا ذہن مصائب والے پاسے ہے، تیرا زندگی دا رووݨ بݨ ویسی۔ کھٻی کرسی تے نا علی دی دھی آ ٻیٹھی ہے۔ نال آلی کرسی تے، او میں صدقے تھیواں، بادشاہ علی دی چھوٹی دھی آ ٻیٹھی ہے۔ تیری اڄاں ہائے نہیں آئی، اس توں نال آلی کرسی تے لاہور دی ملکہ آ ٻیٹھی ہے۔ مینوں ذکر دی قسم ہے یار، سڄے پاسے پہلی کرسی تے شبیر مولا ہئی۔ جے تیری ہائے نکلے تے نال آلی کرسی تے او آ ٻیٹھے جیندے آسرے تے وطن چھوڑیا ہاویں۔ او میں صدقے تھیواں شبیر مولا، او میں صدقے تھیواں۔ اکھاں نہیں ساوݨ دے بدل ہن۔ بس گرمی زیادہ ہے، میں انتظار نہ کراواں، رات ہو ڳئی ہے۔ میں چاہنداں بھئی جلدی مجلس ختم ہووے، اے ہر عزادار وقت نال اپݨے گھر جاوے۔ کوئی تاں عزادار سکندر ایہو جیہا آیا ہوسی مجلس اچ، جیڑھا گھروں ٹریا ہوسی، کلھا نہ ٹریا ہوسی، دھی رلا آیا ہوسی، کوئی بھیݨ رلا آیا ہوسی، ہک ٻئے دا بازو نپ کے آہدے ہوسن، ٹرائیں اڄ امیر دی مہندی برآمد ہووݨی ہے۔ اڄ امیر دی بارات برآمد ہووݨی ہے۔ او میں صدقے تھیواں، انہاں روندیاں اکھیں نال دعا منگ۔ جیویں اڄ ساݙی حسرت ہے نا، انہیں خون رووݨ والے وقت دے امام دی حسرت ہی ہے۔ اوہی خون رو کے نہ ڳل ہکا ٻیٹھے کریندن، اللہ اجازت ݙے، میں زمانے توں پچھاں میری دادیاں دا جرم کیڑھا ہا؟ دعا منگ، اے گھر جلدی آباد ہووے، اے غم مک جاون۔ اساں شہزادے نوں سہرا پیندا، شبیر نوں اکھاں نال وکھائے۔ او عزت آلے عزاداروں، اس رنگ نال، اس رنگ نال امیر دے امیر ٻچڑے ہتھ ودھائے۔ پہلا مہندی آلا ہتھ جیڑھا قاسم دے ہتھ تے آیا نا، سید اے تے آہدا، شہنشاہ کے دعا ٻیٹھے منگدن۔ توں پاݨی رو تھک پیئیں، او پاݨی نہیں، خون ٻیٹھے روندن۔ تے رو کے آہدن، اللہ اجازت ݙے، میں زمانے توں پچھاں، میری دادیاں کوئی بازاراں دے ݙا دیاں ہن؟ او میں صدقے تھیواں۔ مہندی آلے ہتھ تے، عزت آلیوں، اس رنگ نال اے مہندی آلے ہتھ تے شبیر مولا دا ہتھ آئے۔ ہر کہیں مہندی لائی اے تے ہر کوئی ویݨ کر کے رنا ہے۔ لنگراویں اݙیا، میں سوچیندا کھڑاں، میں پڑھساں کیویں تے توں سݨسیں کیویں۔ جیڑھے ویلے عالیہ سئیݨ مہندی لائی ہے نا، مشتاق مینوں ذکر دی قسم ہے، مہندی آلا ہتھ رکھیس قاسم دے ہتھ تے۔ میں آکھیا اتنی ہائے کریں جیویں بندے جنازیاں تے ہائے کریندن۔ علی دی دھی دا منہ پھر ڳیا مدینے آلے پاسے۔ ایندے امیر بھرا نوں سݙ کے آہدی، امیر بھرا، مدینہ چھوڑ کربلا۔ بی بی آہدی اے، کربلا آ ویکھ، غریب امیراں دیاں شادیاں کیویں کریندن۔ الحمدللہ، الحمدللہ۔ بھلا ونڄے بھائی، بھلا ونڄے بھائی۔ او میں صدقے تھیواں۔ او میں صدقے تھیواں۔ او میں صدقے تھیواں۔ وقت اتنا ہے، سوال دا تیرے دا جواب میں ݙیواں نا۔ سکندر آہدے، دادکیاں تاں ہر کہیں سݙے ہے، کہیں نانکیاں نوں سݙے ہے یا کوئی نہ؟ او عزت آلے عزادارو، بس ختم بھئی۔ مہندی لڳ ڳئی۔ مہندی توں بعد اے ہر گھر تساں اکھیں نال خوشیاں ݙٹھین۔ اے سارے عزادار آکھسن، میسا ملتان آلا ٹھیک آہدے۔ مہندی لڳ جاوے نا، مہندی توں بعد ہک رسم ہوندی ہے۔ پر ساݙے گھر شادی ہوئے تے بندے گھوٹ نوں چیکو ملیندن۔ انجے ڳل ہے نا۔ اوندے بعد بنرا کھارے چڑھدا ہے۔ بندہ ہی امیر ہے جیندی ہائے نہیں آئی۔ میں حسین دا ذاکر ہو کے سوالی آں، جتھے پیوݨ دا پاݨی نہیں، اتھے حسین بنرے نوں کھارے کیویں چاڑھے ہے؟ کربلا دی مٹی، جے تساں آوݨا تاں اندر آ جاؤ، جگہ ہے، کجھ نہیں ہوندا، ٻہہ جاؤ۔ ٻہہ کے جتنا دل آکھی رو حسین دے امیر نوں۔ او میں صدقے تھیواں۔ شبیر مولا بنرا بݨایا۔ سڄے ہتھ اچ پتر دا ہتھ نپیا، کھٻے ہتھ اچ دھی دا ہتھ نپیا۔ اے انجے آسمان در بلند کیتا۔ صیغہ عقد جاری کرݨ توں بعد نا، تہاݙے ساݙے گھر اگر نکاح ہووے نا، تے نکاح پڑھݨ آلا پیر یاور شاہ دعا منگدے۔ او دعا اے منگدا، میرا اللہ اس شادی نوں کراماً سعدین فرما، اے جوڑے نوں قیامت تائیں آباد فرما۔ میں او بندہ ویکھاں جیڑھا حاضر ہے تے اوندی ہائے نہ آوے۔ تہاݙے ساݙے گھر آبادی دی دعا منگی ویندی ہے۔ شبیر مولا دھی پتر دا ہتھ نپ کے نا، انجے آسمان دو بلند کر کے آہدے پین، میرا اللہ، میرا اے جوڑا تیرے حوالے ہے۔ الحمدللہ، ماتم قبول ہووے بابا۔ بھلا ہووے او شبیر دی غربت تے ہائے کرݨ آلی قوم۔ او ادھ رات لے مٹیاں تے ٻہہ کے نہ تھکݨ آلی قوم۔ صدقے تھیواں، آ جاؤ، آ جاؤ۔ مولا دے ڈھیر عزت آلے مداح ہن۔ میں ڈھیر انتظار ہی نہ کرواواں۔ ہوئے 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 ہوئے۔ بنرا بݨایا، رات ڈھل ڳئی، صبح دا ویلا ہویا، ماء پتر نوں روندا ݙٹھا۔ اے ڳل اے پیر ظفر شاہ، جیڑھی اندروں زخمی کر ڳئی ہے۔ ہݨ تئیں اپݨی مرضی نال ہے کیتی ہے۔ ماء آکھیا ای، اکبر ماء کول ہووے، تیری لاش پہلے خیمے آوے۔ اکبر نوں برچھی لڳی تے شبیر اوکھا چایا۔ ماء دی روندے ہوئے پتر تے نگاہ پئے ڳئی۔ پہلی واری پیدا گناہ دی معافی منگے او بندہ جیندی ستر تے ہائے نہ تھیوے۔ ماء پتر در تر تر ویکھ کے آہدی، ہیں لال، اڄاں جیندا کھڑا ہیں؟ اللہ اکبر، اللہ اکبر۔ او وین قبول ہووݨی بابا، اڄاں جیندا ہیں۔ اماں چاچا اجازت نہیں ݙیندا، آ میں گھنا ݙیواں۔ مل ڳئی اجازت۔ ماء تیار کیتا۔ شبیر مولا زین اچ آپ سوار کرایا۔ ایݙا چھوٹا ہا، پیر رکاباں تائیں نہ نپڑدے۔ اے سطر ویکھ میرے پاسے، تیری اڳلی سطر تے ہائے نکلسی۔ شبیر مولا نے اس رنگ نال نا پیر رکاباں نال ٻنھ چھوڑے۔ لال ٹر جا۔ قاسم ٹریا۔ پیر توقیر شاہ جی، پئی اے علم آلے دی نگاہ۔ ہک حسرت ہے، میں جتھے ہی شہزادہ پڑھنا نا، تینوں پتہ ہی نہیں قاسم حسین نوں پیارا کتنا ہے۔ بلال، میں اس سطر تے مجلساں اپݨے حصے دیاں مکدیاں ݙٹھیاں۔ اتنا حسین نوں پیارا ہئی جو حسین مولا نو حملے کیتن۔ کتنے؟ نو۔ 2,10,000 بندہ کربلا چ حسین مارے ہے۔ اے میں علم تے ہتھ رکھ کے پیا آہدا، میں اپݨے حرفاں دا ضامن۔ اتنے شبیر بندے مارن، حسین اکبر دا قاتل ہی نہیں ماریا۔ حسین عباس دا قاتل ہی نہیں ماریا۔ پتہ نہیں شبیر نوں کتنا پیارا ہئی قاسم۔ حسین قاسم دا قاتل فوجاں چوں لبھ کے ماریا ہے۔ جیڑھے ویلے شبیر سینے تے تلوار رکھی ہے نا، اے کتا آہدا، جئیں تیرا اکبر ماریا ہے، اونوں تاں کجھ نہیں آکھیا۔ جئیں تیرا عباس ماریا ہے، اس نوں تاں کجھ نہیں آکھیا۔ ہووے شیعہ اوندی ہائے نہ آوے، میرا ہاں ݙکھسی لنگراویں آلیو۔ اے آہدا، میں تاں 13 سالاں دا ٻال ماریا ہے، مینوں کیوں مریندا ہے؟ شبیر رنا ہے تے رو کے آہدا، توں آہدا ہے میں ٻال ماریا ہے، جیڑھے ویلے دا ماریا ای میں خیمے ونڄ نہیں سڳدا۔ او میری دھی برقع پا کے آہدی ہے، ݙسیں تاں ہا، میرے تاں ساورے ہی مک ڳئے۔ الحمدللہ، الحمدللہ۔ ہائے قبول ہووے۔ او میں صدقے تھیواں بھئی۔ نوکر ہاں بابا، میں کوئی تھکدا نہیں پیا۔ میں 13 سالاں دا ٻال مارے ہے۔ سید آہدا، توں آہدا میں ٻال مارے ہے۔ جیڑھے ویلے دا مارے ای میں خیمے ونڄ نہیں سڳدا۔ میری دھی برقع شریعت دا پئی بیٹھی۔ آہدی، بابا ݙس تاں سہی، میرے تاں ساورے ہی مک ڳئے۔ او عزت آلے عزاداروں، ختم بھئی۔ زین تے چاچے ٻہایا، پئی اے عباس مولا دی نگاہ۔ ویندے ہوئے قاسم دو ݙٹھا نے، فرمیندن، قاسم، ہک واری ول آ۔ لنگراویں آلیا، تیں سوکھا سݨے۔ صاحب کتاب لکھدن، قاسم دے وجود اچ کپکپی آ ڳئی، وجود کمبݨ لڳی۔ قاسم آہدا، میں سوچیا ہے بھئی اڳے چاچے حسین اوکھی اجازت ݙتی ہے، متاں چاچا عباس روکے چا۔ میری مجبوری ہے جو ہک چاچا ہے، ݙوجھا استاد ہے تے پیو ہی ہے۔ متاں نہ ونڄݨ ݙیوے۔ توں گھر تئیں روویں تاں سطر دا حق ادا نہیں ہوندا۔ ڳل میری ماتمی نال ہے، جیندے ہتھ اللہ ماتم واسطے بݨائن، بے وس سر تے آ ویسن۔ لنگراویں آلیوں، عباس دی آواز آندی ہے، قاسم میدان پیا ویندا ہے۔ ہاں چاچا۔ سید آہدا، میں رکیندا نہیں، میں ہک منت کر کے سوالی ہاں۔ ہیں چاچا، کی آکھݨا چاہندا ہیں؟ سید آہدا، آکھݨا ایہو کجھ چاہنداں، تینوں تلوار ہی مل ڳئی ہے، تینوں اجازت ہی مل ڳئی ہے، تیں کرنی ہے جنگ۔ میرے چاچے دی حسرت یاد رکھیں۔ قاسم، اس رنگ نال میدان کربلا چ حملہ کریں، انہاں چ اوہی آئے ہوئے نی جنہاں جنازے تے تیر مارے ہن۔ او انہاں اوہی آئے ہوئے نی، او جنہاں تیری دادی دا دروازہ جلایا۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ ختم بھائی۔ اچھا چاچا، تساں دعا فرمیسو، میں حملہ کرساں۔ اس رنگ نال عباس مولا اچے جیہے ٹبے تے آ چڑھے نے۔ شہزادے دے پاسے ݙٹھا نے تے شہزادے دی آواز پئی آندی ہے، چاچا، میرا چھیکڑی سلام۔ عزت آلیو، علماں آلے دی آواز پئی آندی ہے، ٹر جاؤ میرا سوہݨا ٻچڑا۔ لنگراویں آلیو، قاسم میدان اچ آیا، سوہݨا ودا لڑدا ہئی۔ ڈھیر سارے فوجی واصل جہنم کیتس۔ اللہ لعنت کرے ارزخ ملعون تے۔ اس چار پتر بھیڄن، قاسم فی النار کیتن۔ اے پتراں دی محبت اچ غصے چ آئے، اس گرز چایا ہے، گھوڑے تے چڑھائے۔ ڳل میری ماتمی نال اے، 9 لکھ چوں ٻاہر پیا نکلدا ای، عباس دی نگاہ پئے ڳئی ہے۔ لنگراویں آلیا، تیری ہائے نہیں نکلی ہے، میدان دو دوڑا ہے، عباس حسین دو دوڑا ہے۔ انہیں قدماں تے ہتھ لا کے آہدا ہے، نوکر مری، میرے جوان نہ مرا۔ بھلا وی ویݨ کر کے یار، ویݨ کر کے رونا کر یار۔ غازی آہدا ہے، میرے پلے ہوئے جوان نہ مرا۔ اے وݙا ظالم ہے۔ ایدے نال یا بابا لڑدا ای یا میں لڑداں۔ سید آہدا ہے، عباس توں استاد ہے، او تیرا شاگرد ہے، اچے جئے ٹبے تے چڑھ جا، جنگ اچ امداد کر۔ عباس اچے جئے ٹبے تے چڑھے، شبیر مولا دا منہ خیام دو پھر ڳئے۔ ہولے ہولے آہدا کھڑا ہے، بھرڄائی اماں، میرے نانے دی شریعت دا حکم ہے، جݙاں پتراں تے اوکھا ویلا آوے، ٻڈھڑیاں ماواں سر توں چادر لہاوین، سر تے قرآن رکھین، اللہ نوں قرآن دا واسطہ دیوین۔ اللہ مشکل آسان کریندا ہے۔ سید آہدا ہے، منگ دعا، پتر دا اوکھا ویلا ای۔ لنگراویں آلیا، ماں دعا منگی ہے، عباس دی آواز آندی ہے، لال ہݨ واڳ سڄے موڑ۔ قاسم واڳ سڄے موڑی ہے، وت آواز آندی ہے، لال ہݨ واڳ کھٻے موڑ۔ ڳل میری ماتمی نال ہے، قاسم واڳ کھٻے موڑی ہے، سید آہدا، لال ہݨ زین تے جھک جا۔ قاسم زین تے جھکا ہے، اس گرز دا وار کیتا ہے، وار رد ہویا ہے۔ اے جھکا ہے ملنگ جو میں گرز چاواں، اے جھکدا پیا۔ عباس آہدا، ٻچڑا ہݨ زین چوں ٻاہر آ۔ قاسم ٻاہر آیا ہے، قاسم وار کیتا ہے، فی النار ہویا ہے، حسین ہی خوش ہے۔ بابا تیری چٹی داڑھی دی قسم ہے، شبیر ہی خوش ہے، عباس ہی خوش ہے، ماں ہی خوش ہوئی ہے، منہ پھر ڳیا ہے مدینے والے پاسے۔ ٻانہیں ودھا کے آہدی ہے، آویں آ، سوہݨا ودا لڑدا ہے۔ آہدی ہے، جیویں لڑدا ودا ہے، اڄ بابا ہی ہووی آ۔ آہدی ہے، جیویں لڑدا ودا ہے، اڄ دادا ہی ہووی آ۔ بھلا ہوئی۔ او میں صدقے تھیواں۔ ایدے فی النار ہووݨ دی دیر ہئی۔ ہݨ کتیاں اعلان کیتا ہے جو ہر پاسوں حملہ کرو۔ ہر پاسوں حملہ ہوئے۔ کہیں ویلے اتھوں آواز آوے آ اللہ اکبر، کہیں ویلے اتھوں آواز آوے آ اللہ اکبر۔ جیڑھا امیر ہے، جیڑھا ہݨ تائیں ہائے نہیں کر سڳیا، سر چا، میں تیری ہائے دا ضامن ہاں۔ اڳے جیڑھے ویلے حملہ کریندا ہئی، ویندا چاچے دو ہئی، چاچا ݙسیندا ہئی تے قاسم حملہ کریندا ہئی۔ ہݨ جو فوجاں ہر پاسوں حملہ کیتا ہے، ہݨ قاسم دی نگاہ چاچے دو پئی ہے۔ چاچے دی آواز پئی آندی ہے، لال ہݨ اللہ دے حوالے۔ ہک ظالم گرز مارے، تلوار سڄے جھݨ پئی ہے، دستار کھٻے جھݨی ہے، منہ مقتل دو پھر ڳیا ہے۔ ٻاہیں ودھا کے پیا آہدا ہے، یتیم نواز، یتیم سمجھ کے چاچا مدد یتیم کوں آ ونڄ، تیکوں واسطہ اکبر۔ الحمدللہ۔ نوکر ہاں بابا، میں کوئی تھکدا نہیں پیا، جیندی ہائے نہیں آئی۔ اچھا، میں ایہو ویݨ کرداں، میں سمجھا کے کرداں، جیندی ہائے نہیں آئی۔ کیوں آکھیس؟ یتیم نواز، یتیم سمجھ کے چاچا مدد یتیم کوں آ ونڄ۔ عزت حسین دی قسم ہے، قاسم دی آواز پئی آندی ہے، چاچا کدائیں نہ سݙاں ہا، مجبوری بݨ ڳئی ہے۔ سیدہ دا لال، کیہڑی مجبوری ہے؟ رو کے آہدا پیا ہے، میرے پھس ڳئے پیر، اور رکاباں، میرے پھس ڳئے پیر رکاباں وچ، میکوں زین توں آپ لہا ونڄ، تیکوں واسطہ ماں۔ الحمدللہ۔ شبیر مولا اباہلا ٹریا۔ ختم بھئی، حبس ݙاڈھی ہے، گرمی ڈھیر ہے، ڈھیر پڑ ڳیاں۔ تیرا اتنا ہائی کرنا عظیم عبادت ہے۔ شبیر مولا پہنچا ہے جتھے سید ٻیٹھن، انہاں دے قدماں تے ہتھ لا کے ہک سطر آکھو پیر یاور شاہ۔ حسین مولا اباہلا ٹرے، لنگراویں آلیا، جتنا ہی اباہلا ٹرے، شبیر دے آوݨ توں پہلے گھوڑے بھڄ ڳئے۔ جداں بادشاہ حسین آیا، کوئی ٹکڑا کتھائیں آئی، کوئی ٹکڑا کتھائیں آئی، کوئی ٹکڑا کتھائیں آئی، جیندی ہائے نہیں پئی آندی۔ بی بی طاقت ݙیویں، میں ہک ویݨ کرواں۔ جیڑھے ویلے ٹکڑیاں تے نگاہ پئی اے، حالت کیڑھی آئی، تائیں تاں پیا آہدا نہیں حرف پئے ملدے۔ ہائے ہویا آپس وچ تھیا انج پامال قرآن، چڑے پرزے دھی دی۔ ہائے قسمت دے چند گھڑیاں دے مہمان، سر دا ماتم، کجھ گھوڑے گھن ڳئے۔ ہائے نال اپݨے اٹھے ظلام دے۔ بھلو وی شبیر مولا اس رنگ نال لنگراویں آلے آؤ چادر وچھائی اے، کوئی ٹکڑا کتھاؤں چائے، کوئی ٹکڑا کتھاؤں چائے، کوئی ٹکڑا کتھاؤں چائے۔ ہک نقاب پوش جوان ہے، جیڑھا ہتھ ودھا کے آہدا ہے، حسین، اے گانے آلا ہتھ ہئی۔ سید آہدا کون ہے غربت تے احسان لاوݨ آلا؟ آہدا ہے، مینوں سنڄاݨ، میں حسن امیر ہاں۔ میں سݙاں تاں لے آوݨی ہئی۔ اچھا، حسرت آئی بانی دی۔ چلو لے آیا ہے۔ اے ہن غریب دے سہرے۔ لے آؤ۔ لنگراویں آلیا، اے سہرے چائے، اے میرے سامݨے گٹھڑی آئی ہے۔ تیری ہائے نہیں نکلی۔ کوئی گھر ایسا نہیں جینوں موت نہیں روایا۔ ہک سال دا ٻال ہی مر جاوے، لنگراویں آلیو، تساں ویہدے ہو، بندے جنازہ اس رنگ نال چیندن۔ جوان مر جاوے، چار بندے جنازہ چیندن۔ 13 سال دا بنرا ہا، شبیر ہاں نال لائے، گٹھڑی بݨا کے چائی آندے۔ جیڑھے عزادار دی ہݨ تائیں ہائے نہیں آئی، اتھے سید چا کے لے آیا ہے۔ جیڑھے ویلے شبیر چا کے ٹریا ہے، کوئی پتھر مریندا ہا۔ جیڑھے ویلے خیمہ دے بوہے تے آیا ہے، علی دی دھی دی نگاہ پئی ہے۔ بی بی آہدی ہے، دفنا آیا ہے۔ رنے تے آہدا پیا ہے، جے دفن دے قابل ہایا، لاش اوندی آندا بن وچ میں دفنائے، میکوں کوئی حصہ۔ بھلا ہووی بھائی، ہائے قبول ہووے۔ بس ختم، ہک ماتم آلا ویݨ کروں ہاں۔ ہر بی بی آئی ہے، ہر بی بی ویݨ کیتا ہے۔ آخر تے او آئی ہے، لنگراویں آلیو، جیندی جنج تے لٹ پئے ڳئی آ۔ اے ویݨ ماواں بھیݨاں سیݨیں دے حصے دا ہے۔ قاسم دی بنری آ کے نا، بلا تشبیہ نے ٹکڑیاں تے جھڑ پئی ہے۔ تے ویݨ کر کے پئی آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والیا، کوئی خیر دی خبر سݨاوے آ، تیرے سہرے خاک اچ رل ڳئے ہن، توڑے گانا واپس آݨے آ۔ کیڑھا ماتمی ہے جیندی ہݨ تائیں ہائے نہیں آئی؟ ڈھیر ویݨ کیتن، کوئی جواب نہیں آیا۔ بی بی آہدی ہے، پک لڳ ڳئی ہے، تیرے ساݙے چ فرق ڈھیر ہے۔ ٹکڑے ہل ڳئن، ٹکڑیاں چوں آواز آئی ہے، کوئی فرق نہیں، توں ہی میرے چاچے دی دھی ہیں، میں تیرے چاچے دا پتر ہاں، توں امام دی دھی ہیں، میں امام دا پتر ہاں۔ ٹکڑیاں تے جھڑ کے آہدی ہے، نہیں وے قاسم، ڈھیر فرق ہے۔ رو کے بی بی آہدی ہے، توں امیر دا پتر ہیں، جاڳ ذرا، تینوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ یا حسین، توں امیر دا پتر ہیں، جاڳ ذرا، تینوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ میرے سہرے گانے اجڑ ڳئے، تیکوں ملݨ بھراواں موئی آئی ہے۔ میکوں ݙس تاں سہی میں کن ونڄݨا ہے۔ ماتم قاسم۔ اچھا، جیڑھے ویلے بی بی آکھے، مینوں ݙس میں کن ونڄݨا ہے، ٹکڑے ہل ڳئن، سر دا ماتم جے آکھیا نے تاں ہر ٹکڑے چوں ویݨ پیا آندا ہے۔ تیں رلݨا ساݙیاں ڳلیاں وچ، جٹ صبر دے نال نبھا چھوڑ نہ کرا۔ تیں رلݨا ساݙیاں ڳلیاں وچ، جٹ صبر دے نال نبھا چھوڑ۔ اچھا، اچھا، سجاد بادشاہ دا حرم ہے، پنجویں امام دی ماں ہے۔ رو کے بی بی آہدی ہے، تیݙے ویر دی نسل چوں لکھ تھیسن، میرے ویر دی نسل تاں مک ڳئی ہے۔ ایکوں لہندا ݙیکھ کے گھوڑے توں میݙی ماں دی کمر ترٹ ڳئی ہے۔ سامعین، تشریف رکھو، تشریف رکھو جی، تشریف رکھو۔